أرست زينة أب وشت بيت فردي استفزمنا عسلة تجبر أب العلي تكالات فتحي استفزمك قلوع تقعتيلو جزاو من محدار تجري أتينا يوكاب زلنا كل مداوي عصبون خنوت ناب مربتنا كنمل سلنا يلوم تمزابلتي زوام محراب تجري تمزابلتي زلاق مفتحي زرخبو ناب مربتو من تملسو يلوم أمباسادر أمريكا بإثيوبيا إيرفين ماسينغا كاب زيناتات وزاي هاجرات أوروبا إسرائيل أب غزة تفصمو زلا متقعتي كونينا سلام تعنا هبلنا زخبركم متخاتلتي تلفزيون تجري الساعة زحزنا يوم على توزينات حيزنا قريبنا لنا زينات الساعة بمراح أنا تخلت خفلة بمدى ملكت قانقو على مساحة حجوس مسم الله سومي استوديو تلفزيون تجري بمقان حبرناكم تنحيت كنجبرينا كسامو داتام سنة تنحكم كتكاتلو دما بخبرة عديمة نب حصر تزينات تزعلتي كسكركم حصر تزينات بلوام جبر خيداني قرب سنة تنحيت سلام تعنا هبلي كم يصنعكم خبركم تملكتنا الساعات زمرتنا يوم حصرت زيناتنا باخم كنبلينا نمكتالكم اقدمنا نمسكن أب لعل دانو أبيات فرد تجري بفلاي دما أب كتما مقالة ما أخلاي بيت فردي أب كند سرعة حق تختيلك قدايكا وسان خركب مقبار بجنبوت شو مونتا كلتشحن 10 شوعة عامة مرز تفتصمه كيد بتخ زخونة تكبر أخل قلحتها وهيبو الرمن ندانون عقب تحقن أخل وحسنا دحننت كجبر له من أنت زي تجيرو كم حزب منجستن ناب زينوت أقلولاو كأتونا يكبل محبر طبقات تجري أبزوت أو مجلسي أجنزيبو دانون ربح حزب سرعة فتحن كبهال حيلن قلبتنا على النمو دليتي بقلبت كفتسمي كابز بلولك أسوات انتقالاتن كحلوي قباد ما يبلت مجلسي التتكبر بتمساسال ملكعو قبل على كوميشن بوليس تجرين قالوا التمساسال قد زلوهم تكالات فتحون ناطان زي شاراون كوينهم فتح خير رقاقصو زقبر زلو متعنقاف كيدي مرمران متصرايون منغستاون زي منغستاون اكالات بعتوب ككتاتلو محبر طبقات تجري تصوعوا بتمساسالي ابيات فردي كتما مقاله اغاطمنا زلو ناي دحننت سقات مسرت بمغبار مس ملكتو اكال تزراريمنا مفتح حساب زقبرلو كتما مقاله ماخلاي بيت فرد حويسو ابيات فردي شوعات انكفلات كتما نغزيو داينتاو اغلغلوت ططو كم زبلا افليطن مجلسي جزياو من محدار تجري أبز حلف عربي جنبوت شومونتا كلتشحن 10 شوعة عام تمرت ما أخلاي بيت فردي زوبا مقالة أب قتلت استزودو هافتو ملكيتو أبزو على مقابايا اتخيد سرعة داينت بحيل تربشو كو قارض تغيريو لومي جنبت 10 تخلتا كلتشحن 10 شوعة عام تمرت دما ما أخلاي بيت فردي زوبا مقالة ناي شوعاتي انكفلات كتمان أبيات فرد تفتيرو بزولو سقات مغنيات مفتحي كساب زقبرلو قلقالوت داينت أطو كم زبلا أفليطنا اللوا إذا خمسة أمثلة سرعة سهوخن أو وشت بيت فرد استفتصمه ناي عسلة تكبر أب تحت زخون يكون كونتات تقبلنت يبلون راح انت يكونس قبل على تكالات فتح سرعة داينت تجراي زي تفتصمه قلع تقعات يكبل كزيام محدار تجراي أب صحابه مجلسي أفليط اللو إذا دما حقن سرعة زناشو أب هوكة عقرقرن زتشممتن قلبتن ياز عند رلا تجراي كتهلو زد الرخ حادقنيا تكبر بمخانو كزيام محدار تجراي نزز قات أمت أفقاتن
ኣብ ልዕሊ ስርዓት ዳይነት ዘንጸላለዎ ሓደጋን ብዘላቕነት ንምፍታሕ ሰብ ሞያ ፍትሕን ዳይነትን ውሕስነኦም ተሓልዩ ስራሖም ብኣግባብ ክፍጽሙ ዘኽእል ኩነታት ንምፍጣር ኩሉ ዘድሊ ከም ዝገብር እናረጋገጸ ነዚ ብግንቦት 8 2017 ዓ.ም ዘጋጠመ ኩነታት ፈጠርቲ ኣጻሪ ናብ ሕጊ ከም ዝቐርብን ናይቲ ምጽራይ ውጽኢትን ውሳነን ተፈጻምነቱ ልዑል ትኹረት ሂቡ ከም ዝከታተሎን ኣፍሊጡ ቤት ጽሕፈት ፕሬዚደንት ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ከም ዝጸብጸቦ መግለጺ ጉባኤ ህዝባዊ ርክባት ትግራይ ጉባኤ ህዝባዊ ርክባት ትግራይ ሓይልታት ጸጥታ ፖለቲካዊ ውድባት ሚድያ ልሂቃን ትግራይ ሲቪክ ማሕበራት ሃይማኖታዊ ትካላትን ካልኦትን ስሩዕ ትልሚ ሓንጺጸን ኣጀንዳ ምምላስ ብሄራዊ ሓድነት ክቃለሳ ጸዊዑ እቲ ትካል ኣብ ዘውፅኦ በዓል 8 ነጥቢ መግለጺ ትግራይ ብዓቕምታታ ክበታተን የብላን ብዝብል ጽኑዕ ቅዋም ክሰርሕ ምጽንሑ ብምግላጽ ሕዝውነት ዘሎ ፖለቲካዊ ኩነታት ምምቃልን ክብርን ሞራልን ህዝቢ ትግራይ ብዝምጥን መንገዲ ክምለስን ምሕምሻሽ ብሄራዊ ሓድነት ዝገብሩ ዝነበሩ ምክፋላት ብትሪ ከም ዝቃወም ኣፍሊጡ ጉባኤ ርክብ ህዝብታት ንኻልኣይ ግዜ ዝተጣየሸ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ኣብ ትግራይ ካብ እዋን ናብ እዋን እናተጋደደ ይኸይድ ንዘሎ ብሄራዊ ሓደጋ ከኣልን ዝኽእሎ ምምሕዳራዊ ቁመና ቀልጢፉ ክሃንፅን ተሳዳድን ኣሳዳድን ፖለቲካ ቀልጢፉ ክእርም ዓድን ህዝብን ማእኸል ዝገበረ ብሄራዊ ባይታ ክመቻቸውን ብፍላይ ኣብ ቅሉዕ ትልሚ ዝተመርሐ ፈጻጽማ ውዕሊ ፕሪቶርያ ክፍጽምን ጻውዒት ብምቕራብ እቲ ትካል ናይ ባዕሉ እጃም ምስ ዝምልከቶም ኣካላት ከም ዝሰርሕ እውን ገሊጹ እቲ ትካል ብማእኸላይነት ብሄራዊ ሓድነት ትግራይ ንኽሰምር ዝገብሮ ዝነበረ ጻዕሪ ብዝተፈላለዩ ናይ ጸላእቲ ልእኽቶ ብዝነበሮ ከይስማዕን ከጸልምን ምጽንሑ ተገሊጹ እዩ ከም ጸብጻብ ወያንቲ ብዙነ ሓፈሻዊ ሆስፒታል ስሑል ሽረ ኣብ ዝሓለፉ 3 ኣዋርሕ ኣብ ምክልኻልን ምሕካምን HIV ኤድስ ዝተሳለጡ ስራሕቲ ገምጊሙ ኣብቲ ዝቐረበ ጸብጻብ 107 መጥበብትን ነፍሰ ጡር ኣዴታትን ነባራትን ሓደሽትን እቲ ቫይረስ ኣብ ደመን ዘለዎን ክትትል እናተገበረለን እንትኸውን ካብዚኣተን ድማ እተን 27 ጥኑሳት ኣብ ክትትል ከም ዝርከባ ተገሊጹ እቲ ቫይረስ ካብ ኣዶ ናብ ዕሸል ከይመሓላለፍ ምክልኻል ከም ዝከኣል ኣብቲ ዝቐረበ ገምጋም ብትኹረት ዝተረኣየ ኮይኑ ዝተዋደደ ስራሕቲ ሰብ ሞያን ሕብረተሰብን ከም ዝጠልም ተሓቢሩ ርክብ ህዝቢ ሓፈሻዊ ሆስፒታል ስሑል ሽረ ከም ዝጸብጸቦ ናብ ናይ ወፃእ ዜና ትንሰግር ቀዳማይ ሚኒስተር እንግሊዝ ኬር ስታርመር ምስ መራሕቲ ፈረንሳይን ካናዳን ብምዃን ኣብ ዘውፅዎ ሓበራዊ መግለጺ እስራኤል ኣብ ጋዛ ትገብሮ ዘላ ሰፊሕ ወታደራዊ ወፍሪ ብትሪ ከም ዝቃወምን ብቕልጡፍ ደው ክብልን ጸዊዖም ቀዳማይ ሚኒስተር ዓባይ ብሪታንያ ፕሬዚደንት ፈረንሳይ ኢማኑኤል ማክሮንን ቀዳማይ ሚኒስተር ካናዳ ማርክ ካርኒን እስራኤል ነዚ ጻውዒት ተዘይተቐቢላን ኣብ ሰብኣዊ ሓገዛት ዝነበረ ገደባት እንተዘይልዒላን ተግባራዊ ስጉምቲ ከም ዝወስዱ ኣጠንቂቖም ቀዳማይ ሚኒስትር እስራኤል ብወገኖም ነዚ መጠንቀቕታ ምዕራባውያን ኣብ ዝሃብዎ ምላሽ እዚ መግለጺ ንሓማስ ኣብ ልዕሊ እስራኤል ንዝፈጸሞ መጥቃዕቲ ምድጋፍን ሃገረ ፍልስጤም ክትምስረት ሽልማት ዝህብን ይክብሉ ቁጥዖኦም ገሊጾም እቶም ቀዳማይ ሚኒስትር እስራኤል ሓማስ ዝዓገተቶም እስራት ኩሎም እንተተለቂቖም እቲ ኩናትን ሓድሽ ወፍርን ሃገሮም ደው ከም እተብሎ ቢቢሲ ጸሪሑ ወያንተ ብዙነ ጸብጺብልና ኣሎ ዕጡቕ ሓይሊ ሁቲ ኣብ ቀይሕ ባሕሪ ዝርከብ ወደብ ሃይፋ ወታደራዊ ዕላማ ከም ዝኾነ ኣፍሊጡ እቲ ዕጡቕ ጉጅለ ብወደብ ሃይፋ ዝሓልፋ ዝኾነ ናይ ንግዲ መርከብ መጥቃዕቲ ከም ዝፍጽም ኣፍሊጡ ወሃቢ ቃል ሁቲ እስራኤል ኣብ ልዕሊ ፍልስጤማውያን ነበርቲ ጋዛ ትፍጽሞ ዘላ መጥቃዕቲ ደው ክሳብ ተብል ኣብ ልዕሊኦም ዝፍጸም ዘሎ ጨፍጫፍ ሕነ ንምፍዳይን ኣብ ልዕሊ ዝኾነት ብወደብ ሃይፋ ትሓልፍ መርከብ መጥቃዕቲ ክፍጽም የሉ ሓይሊ ምክልኻል እስራኤል ብወገኑ ሁቲ ዝኾነ መጥቃዕቲ ሚሳይል እንተፈጺሙ ብተመሳሳሊ ከምቲ መራሕቲ ሓማስ ዝበጽሖ መጥቃዕቲ ኣብ ልዕሊኦም ከም ዝፍጽም ኣጠንቂቑ ከም ጸብጻብ ወያንተ ብዙነ
ንሰዓት ዝመረጽናዮም ሓጸርቲ ዜናታት ዛዚምና ልዋም ገብረ ኪዳን ምሳኹም ጸኒሐ ሰናይ ግዜ حصرتي زيناتات زعلت تخاتلنا تملسنا زخبركم تملكتنا حزد ما بزرزرنا بنريم صوصوات زعلت كنسجر امباسادر امريكا بإثيوبيا إيرفين ماسينغا اب كتما شرندا سلاسي زكايدو عدت كاب زلوم عصبو زناقف كخون كم زصبيو تمزابلتي زوا معراب تግራይ ገሊጾም ንጸብጻብ ምስጦፋቱሃ ገብረ መስቀል ኪሮስ امباسادر امريكا اب اثيوبيا إيرفين ماسينغا اب استفلاليا ماخرات معقب تمزابلتي عدت مكيادو هلو صقم تمزابلتي مغنزاب كم زحجز اب كتما شرندا سلاسي زركو تمزابلتي زوا معراب تግራይ يزاربو امباسادر امريكان نوزي مطيو فتشو باكل خرينا زمص اقدمي كمسغني يفتي سلازي انا كله زخيل بيقول قسوات من جرار تموليشو مناتا حالنا حمشت عمت ملء عيد بيت أميدا نحنا هزي تقرأي كم هزي عالم أي رأيتنان هزي جن أنا حق عالم خطأنعي بتكبر تريوه خطأنعي إذا أمنا سأجمنا نشكرنا نمر أيون بتعم دسيب لني يمسجن أما أخلات معقب الزركب تمزابالي سواء حجزات سلزي يقربلو عبز تحلال خص أجم كم زركب أتوم وهاب تريتو يردوم كندين أبيستلا حمام زلون دك أنا سيلون عاوز معتما داموتا ينزل حضرة حنت معت أو حنت بجا حنت أقعد كيوم تحضيراتنا أدفلتنا إذا أنا تنساعدنا بتشنكة بحمامنا تواردنا نزلنا كي يحدو دق إخادو قال إخانا ود نزهز بزي زخون رديتونا يقرب زلوا حكمنا ون بو أنصار ما يون بو أنصار بتعمل كفوق خناتنا زين أنا نحنا حبلت السوزن يتري لها أو كفوق خناتنا حما غين يتخناتات نشوم نتفانغل نتهالي مس بلعي إجنا يفلتر لو ما أنت قلنا عخاتكم مجاشي مسألة سميعة متنية قالها ترى زي فلت نتفانا قلنا هلا مشكات إيه زجور وزلوا بالطعمي زوجي لنا زحرنا نزلوا نحنا قلنا بزي أوري قلنا نيز جابير لما أنت كنا شعت تخيلو شو ما أنت خيلو لما أنت كنا هنا سريحنا نبلع سباتنا نيرنا ليت بقري لي قطرون بصحاتين داتاتون اريغو ماي اللي حكمنا يبلنا عزم منم نريو نغرس يبلنا تمزابلتي اب كبير كنتات كم زلون كم زيلوم اب داس 5 كرمتن تحليفهم كبيد كم زخنن وعلى بريتوريا تفصام كوينو نمربتهم زملكتهم اكلات كملسوهم صاوعيت يقربوا اب عدنا بعلنا حارسنا صيرنا كنبلع كنبرينا ندلي انت زي كوينو 4 5 عامت مولو اوزي اب ጭቃን اماين ترغرغنا بصحاين بقرنا مكرا نبلع زلنا سلازي حزن دليان حنا عدنا مملاسيا ورحي سبنا اندا تقنسه اذا خير زلو قيح خوين كاخا از خوين كاخا اندا تبهاله اندا تقنسه اذا خير زلو تاخكعس فرق خيلونا فرق خيلونا يتمصل بحنت جار اندا سفر يمزونا نمن ياختكون نساون من ممكن فلطين خيلنينا نحنا نبل جن بتاوع المسرت نجزانا مولسنا قابز لمنازي اوصونا زهزبكم بجاهم سمعنا مولسنا اين نبل سرحنا نبل كافتيش اندازي هاوصيوم نموتنا خوسدنا شعت تخيلو كنبر يكون عندنا احنا افطار يقنا نبل الله عدنا كملسنا زخرم يبلنان اب حمامين بشجرن اب طميتن بصماتن بحكمنا يبلنا بما يون حيات الرئز اللامبر ما يبلنا اقواريطنا نحنا اب صقمنا نركب اب شجرنا نركب نحنا بسلام بقلطف عدنا نكون اتو شكلنا نبل بزي أن الله كابزوهم عرب تجري تمزابيلهم عب كتما شرندا سلاسين كوابيون عب استفلالو مأخلات معقب زللو وجنات بسنكي عصبة معلتاو نموتي ساطحو كم زلون كابزلهم مكرا زناقف هسوس فتح كم صبيد ما حبيرهم زلاقي مفتحي صقم تمزابلتي اب زحصر اوان اب مربتهم مملاس كم زخونه امباسادر امريكا بإثيوبيا إيرفين ماسينغا حبيرهم توم امباسادر مس مكتل غزاو ممحدار تግራይ بحبار كوينوم شرن كبابيانا بزركبو تمزابلتي تعذبو ملو درس برهانه كم صعب كقربو امباسادر امريكا بإثيوبيا مس محاور غزاو ممحدار تግራይ از تفلاليو زعباتات زتيوم كابتن بتخرس ترأيو زعباتات قداي تمزابلتيوم تمزابلتي كساب زلو مجون حكمنا نزد اليوم كوينم بزلاق النتدما نام ربطهم كملسو كم زلوم امباسادر إيرفين ماسينغا حبيرم. In Shire had an important and impactful morning, talking to leaders in the region, but more importantly,
seeing people, seeing displaced people here in Tigray, here in Shire. ኣብ ከተማ ሽረ እንዳስላሴ ምስ ሰብ ስልጣን ግዝያዊ ምምሕዳር ትግራይን ካብ መረበቶም ካብ ዝመዛበሉ ልዕሊ 4 ዓመታት ምስ ዝኾኖም ህዝቢ ክንዘራርብ ክኢልና ኣለና ናይ ባዕለይ ትዕዝብቲ እውን ወሲድ ኣለኹ እዚ ነፍስ ወከፍ ካርቶን ነፍስ ወከፍ ተመዛበላይ ዘርኢ እዩ ብመሰረት እዚ ድማ ኣሜሪካ ኣውሮፓን ካልኦት መሓዙትን ምስ ገበርቲ ሰናይን ተሓባቢርና መሰረተ ልምዓትን ምግብን ኣብ መምላእ ክንሰርሕ ምዃንና ግልጺ ኮይኑላ ኣሎ تمالك ونلومي أبي شرن كبابي عن تزاورنا تعزمنايو تمزابلتي ناب مربطو مملاس وراي كلاتنا مخانو تجنزي باللهم تمزابلا حزبي بحد جزء بوليتيكا بخالي جزء دما أبي كبيد محبراو تسجم مبدقو رئينا لنا سلزي نايزي مودة مفتح دما تمزابلتي ناب مربطو مملاسيو مكتل بريزيدنت جيزياو ممحدار تقراي ايتا اماني لا صفا تمزابلتي ناب مربطو مملاس أبي اسمم عنت كمز تفس حاجة ليصوم 1 مليون ويلعلي زخون تفناقلي بلمنا ملك حجز النهبت كاب تنبر 1 مليون حرستاي 1 مليون نقاداي 1 مليون رهيصو زبل حساب انت زهلو اي زحيش زبل بقال بعلم نغيرم وملو مالتي سلازي اتقند مفتحنا يز غداي زي نا بوتا خام ملاس مخانو اسميرنا لنا التفناقلايون بعلو اسميرو لله نساتمون بزغبا استردو وي مسلني ازي كوينو جن زوم تمزابل تزياتهم نا مربتهم كساب زملسو سبعة حجزات يدليوم يو استفلا عليه تفترة وسجماتون عبد تجراي كبابي كلتا نتحمش تزخون هزبي عبد تزقباي سبعة حجزيو الذي حزمت زلقن تحت فرقي تحت 500 تسب حجز ركب زلو نزيون هتو زخنا ناي هوت مدحن حجزات كجبر إنا نمحسن زلنا مودعتا أمباسادر ماسينغا مسابون برح واحد دبرسين قبر ميكايلن عزستي سراويتن كمزت لازبو تفليتون كتابة مكلاخ الحمام نفيو زي مختاب هتاناتن عين سورنتن كالوت حماماتن كقالع سلز قبر باغان كختبو حبرت سب قبو كفصم سب مويات عنا طابيات عنا كاسيتش غليصوم مراو تسفاي توسخلو قنبت شدشة كل تشحن 17 عامة مرات زجمرة وفري كتابة مكلاخ الحمام نفيو النقص عليهم حمام نفيو كمصو زغل السعابين تردين دكان كختبا زرخمنايين عديتات كل حبر السب دكو خختب يقلصام هاي قدم خازي كتابة بزوق حصرات نيريو خازي كان كتابة نيريو هاودلنا يمتيناس نختوهم لنا انا ولا 10 عامت نياتني نا باغو مصي ابكاسات عنا طايا الى ختم نيرا هزلله قلت كختب يمصي دكانس كختو عامل لهم كتابة صفهم خوان فليطان تقطاطيرنا ولهم انتنس كختو منيو كاب تشعنت ورحي اسكا 5 عامت للو وغزال بكو قدعت مصيونا طينا طابيان كختو نا بطعم طقام سو خونه كي حلفهم كختونيو كتابة مكلاخ الحمام نفيو زي مختاب هصاناتنا عين سورنتن كالوت حماماتن كقالعو سلازغبر باغان نخختبو حبرسب غبو كفصم سوميات عنا طابيات عنا كاسچ يغلصوم الحمام نفيو تم حلالف مستم خانو ካብ ቆልዑትና ቆልዑ ስለዚ መሐላለፍ እዚ መጣናኸሪ ፖስተር ደዚ በሃል መጣናኸሪ ዝውሃብ እዩ ማለት እዩ ስለዚ እቲ ሕብረተሰቡን አፍልጦን ይዋ ብፍላይ ኣብዚ ህዝብ ግዜ ናብ ካሰጭና ጣብያ ዝመጽ ዘሎ በቃ ካብ ዓቅምን ላዕሊ ትሪኦ ኣለኻ ስለዚ ታኣኻትሪ ሕብረተሰብናስ በቃ ብዛዕባ ክታበትስ ዝበለጸ አፍልጦታትን ሓደረ ዝኸደሉ ሰዓታት ይንዮ ማለት እዩ ጥዕና ክረክብ ተኮይኑ ተኸቲቡ ቅድሚ ምሕማሙ ክከላኸል ክፈለሎ ብፍላይ ንፍዮ ተዘይቀተለውን አካለ ጎደሎ ይፈጠር አይነ ስውርነት ይፈጠር ስለዚህ ካብቶም ሕማቅ ዝበሃል ሕማማት ሓደ እዩ ምክንያቱ ነዚ ክንከላኸሎ ክንክለለና ሕብረተሰቡን ተረዲእዎ ጽቡቕ ይመጽሎ ሕዝቡን ግን ዝተወሰነ መዓልቲ ስለዘለና ትዝተረፈ ክንክኸትት حبريتا كنوم زي كمزيلون هالو مياون زيغنتاون غبونا نفصم زلنا اب كبير محبراون قطباون قرولاو وديقنا اينا زبلو اتم صوميات عنام منغستي صقمم كفتحلهم صويعهم ليتن قطرن صيرنا وتلنا حديرنا نوعل له خناتاتي يفطر زله مخنياتو تحبرتسب تدحينو نحناون دحننتنا اي مالت لعل صقمنا اخل زخونه دمو زي ولو ناي 17 اوارحون زي تخفللنا خناتات كوينا مس جزا خراي كبار مخانو دق خاون بتخكل كتمهرول زي تخيل اب صقم نحلنا عينا نكايده زلنا احنا دحر نبيرنا عين حبرتسب لنا قلقل نخل نحنا تبلعنا عين حبرتسب لنا قلقل نخل هز تايو انديام هزيتو طروت هز قربه قال يصرف لهم بين لقق يزخدلو بعلم يطعنا لقيق تخيدوا لا تግራይ متاي درجه يا زله حبرتسب قلقل دو يخل طعم يخبد سلازي
ኣብዚ ሕዚ ደረጃ ዝምልከቶ ኣካል ንሰሞያ ጥዕና ብፍላይ ሰሞያ ጥዕና ጠመተ ክበና ክእል ኣለዎ ቢሮ ጥዕና ትግራይ ኣብ 81 ወረዳታት ትግራይ ንልዕሊ 870,000 ህጻናት ረባሕቲ ዝገብር ኣብ 422 ነቁጣታት ጉንበት 6/2017 ዓመተ ምህረት ወፍሪ ክታበት መከላኸሊ ሕማም ንፍዮ ዕላዊ ከም ዝገበረ ዝዝከር እዩ ዝኸበርኩም ተመልከትና ኣብ ከይደ ወሃባ ክታበት መከላኸሊ ሕማም ንፍዮ ኣመልኪቶም መብርሄ ከቡና ኣይተ ኣዋሽ ሓድጉ ኣብ ቢሮ ጥዕና ትግራይ በዓል ሞያ ክታበት ኣብዚ ናብ ስቱድዮ ዓዲምናዮ ኣለና ጋሻና ጓዳሕን መጻኹም ካዳ ጸና ጽቡቕ ወፍሪ ክታበት ሕማም ንፍዮ ካብ ጉንበት 6 ክሳብ 15 ክዋሃብ ይትልም ተታሒዝሉ ዘሎ ስለዚ ከይደ ወሃባ ታይ ይመስል ዝብል ክንጅምር ጽቡቕ ተኸይደ ወሃባ ያው ከም በቲ ዝተገለጸ ዕለት ተምድላዋት ኩሉ ወጊና ናብ ግልጋሎት ተጀሚረሎ ስለዚ ትግልጋሎት እውን እናቐጸለ እዩ ዝርከብ ያው ሎማዓንቲ መበል 7 መዓልትና ኢና ነካይድ ዘለና ማለት ኢና ብመንገዲ እናካይድና ንርከብ ጽቡቕ ኣብ ከይደ ወሃባ ምዝሓላት ይረኣየሎ ዝብል ካብ ሕብረተሰብን ሰሙያ ጥዕናን ሓበሬታታትን ቅሬታታትን ይለዓል ኣለዉ ምክንያቱ እንታይ ክኸውን ይኽእል ምናልባት እቲ ዳታ ክንርኢ ተለና ክንወፅሖ ዝግበአና ደረጃ ንምብፃሕ ተወሰነ ዝተርፈና ከም ዘሎ ንሕና እውን ዝረአናዮ ነገር ኣሎ ናይዚ መልዓሊ ክኸውን ዝኽእል ሕብረተሰብ ብትኽክል መልእኽቲ በፂሕዎ ናብ ግልጋሎት ክታበት ንኽመፅእ ሙሉእ ሓበሬታ ዘይምርካብ ዝብሉ ተወሰኑ ብኣና ወገን ዝረአናዮም ፀገማት ኣለዉ ኢልና ዝሓዝናዮም ኣለና እሱ ዝዓበየ ግደ ክወስድ ይኽእል ይኸውን ኢልና ንኣምን ካብዚ ብተወሳኺ ኣብ ወሃባ ዝረአዩ ክፍተታት እውን ኣለዉ ምናልባት እቶም ሕብረተሰብ ህፃውንቲ ሒዞም ከኽትውን ኣብ ዝኸድሉ ሰዓት በዓል ሞያ ኣብቲ ቦታ ዘይምርካብ እውን ይረአዩ ኣለዎ እሞ ነዚ ከም ቢሮ ጥዕና እንታይ ተሓሲቡ እንታይ ዓይነት ክያዶታት ትኸድ ኣለኹ ጽቡቕ ምናልባት ከም ምድላው ክንዳሎ ተለና ያው ነዘን 10 መዓልቲ ኩሉ ነገር ጠጠው ቢልና ኣብዘን ክታበት ክንዓምም እዩ ናይ ሰሙያን ናይ መራርሓ ቢሮ ጥዕናን ትምርድዳእ ዝተበፅሐ ማለት እዩ ምናልባት ኣብ ማእኸል ሕዚ እቲ ሓደ ምንጥብጣባት ኣብ ዝተፈላለየ ከባቢታት ይረአ ኣሎ ስለዚ እዚ ከም ብሓዱሽ ተገምጊሙ እንታይ ተወሲኑ ዘሎ ብደንቢ ተጠናኺሩ ትግልጋሎት ክወሃብና እቲ ናይ ምልዓል ስራሕቲ እውን ተጠናኺሩ ናይ ምጉድዳላት ዘለውን ተሰጣጢሙ ሓይል ሰብ ዘይተማለአለን ዝነበራ ከባቢታት እውን ተነፂረን ሓይል ሰብ ተማልዩ ትግልጋሎት በቲ ዝተተለመሉ ናብ ተገልጋላይ ክበፅሕ እዩ ሕዚ እውን ከም ቢሮ ምልዓሉ ኣጠናኺሩ ዝቕፅል ዘሎ ማለት እዩ ጽቡቕ ከም ቢሮ ጥዕና ትግራይ ክሳብ ሕዚ ዝተኸተቡ ህፃናት ክንደይ እዮም ትልሚ ተታሒዝሉ ዝነበረ ቁፅርኸ ክንደይ ይኸውን ጽቡቕ ትልሚ ያው ሒዝናዮ ዝነበርና ኣብ ኩለን 93 ወረዳታት ትግራይ ክነካይድ ኢና ተሊምና ነርና ኣብዚ እውን ከባቢ 1,34,337 ዝኾኑ ህፃውንቲ ክንረክብ ኢልና ኢና ተሊምና ነርና ይኹን እምበር ከምቲ ኩልና ንፈልጦ ምዕራብ ትግራይ ዘለዎ ወረዳታትን ከምኡ እውን ከባቢ ጸለምቲ ዘለዎ 3 ወረዳታትን ንምብፃሕ ተሸገርናሉ ኢና ዘለና ስለዚ ከባቢ ናብ 900,000 ዝፅጋዕ ተገልገልቲ ወይ ተኸተብቲ ክንከትብ ኢልና ኢና ትልምና ኣመዓራሪና ኣቲና ዘለና ይኹን እምበር ክሳብ ሕዚ በቲ በፂሕናዮ ዘለና ከባቢ ክንርኢ ተለና ከባቢ 627,358 ዝኾኑ ህፃውንቲ ክሳብ ትማሊ ዝተኸተቡ ህፃውንቲ እዮም እዚኦም ማለት እዩ ስለዚ ካብቲ ጠቕላላ ተሊምናዮ ዝነበርና ከባቢ 60% ኢና በፂሕና ዘለና ማለት ስለዚ ብርክት ዝበሉ ዘይተኸተቡ ህፃውንቲ ኣለውና ናብዚ ቀሬናና ዘለዋ መዓልቲ እዚኣቶም ንምብፃሕ እውን ጻዕርና ሓይልና ከም እንቐፅል ኢና እናምን ማለት እዩ ከም ቢሮ ጥዕና ትግራይ ብተኸታታሊ ዘቕርቡ ዝነበረ ጥርዓን ሕፅረት ነዳዲ ስለ ዘጋጠሙ ክታበት ናብ ዝተፈላለዩ ወረዳታት ንምክፋል ይፅገም ከም ዝነበረ ይግለጽ ነይሩ ነዚ ኸታ ዓይነት መፍትሕታት ተኸይድሉ ጽቡቕ ያው ከምቲ ዝተገለጸ ከም ኩልና እውን ከም እንፈልጦ ክልልና ዘሎ ናይ ነዳዲ ሕፅረት ብዓብዩ ነዚ ወፍሪ እዚ ክሃሲ ከም ዝኽእል ኣቕዲሙ ከም ቢሮ ተሊሙ ነዚ ንምፍታሕ እውን ምስ ዝምልከቶም ኣካላት ብምዝርራብ ቅድሚያ ተዋሂብዎ ናፍተን ወፍሪ ዝካየደለን ከባቢታት እውን መድሓኒት ክበፅሕ ከምኡ እውን ነቲ ወፍሪ ዝድግፉ ኣካላት እውን ብእዋኖም ከይዶም ኣብቲ ወፍሪ ክድግፉ ምንቲ ቅድሚያ ሂብካ ብምስራሕ ያው ተፀገም ክቃለል ተገይሩ ዋላ እኳ ብሙሉእነት ያው ናብ ዝደለኻዮ ኸይድካ ዝደለኻዮ ፅሓ ክተምልስ ትኽእል ነዳዲ ተዘይተረኽበ ነቲ ፀገም ግን ቅድሚያ ተዋሂቡ ካብ ኩሉ ንላዕሊ ትኩረት ተገይሩሉ
ከይና ንምድጋፍን ከመድሓኒት ተብፅሕና ብዝድለ ቦታ ብፅሕን ዘኽእል መፍትሒ ብቢሮ ከም ዝተወሰደ እዩ ክሕብር ዝደሊ يغني لي موداتات قري زلو زي تختب هصان ናብ ጥዕና ጣብያታት ብምጻእ ተኸታበት ንኽወስድ ሕብረተሰብ ንሕብረተሰብ ከም ሓላልፎ ዝደልው መልእኽቲ ጽቡቕ ከም ሕብረተሰብ ያው ከም ሓላልፎ ዝደል መልእኽቲ ተሃለወ እንታይ እዩ እዚ ክታበት እዚ በቢ ኩሉ ግዜ ዝርከብ ይኮነን ድሕሪ 3 ዓመትን ካብኡ ቢሉ እዩ ዝዳሎ ስለዚ ማለት እንታይ ማለት እዩ ነቲ ዝነበረ ህፃውንቲ ብርክት ዝበሉ ዘይተኸተው ህፃውንቲ ረኺብካ ንምኽታብ እዩ ዕላምኡ ተዳልዩ ዘሎ ስለዚ ሕዚ እውን ከም ንሪኦ ዘለና ዋላ ቶም ከቲብናዮም ዘለና ህፃውንቲ እውን ልክዕ ኣብቲ ግልጋሎት ክታበት እናተገልገሉ ዝነበሩ ህፃውንቲ እዮም ዝበዝሕ ማለት ኢና ቅድሚ ሕዚ ክታበት ረኺቦም ዘይፈልጡ ህፃውንቲ ኣብዚ ተገልገልቲ ተጠቀምቲ ክኾኑ ተፅቢት ይግበር ማለት እዩ ስለዚ ዘይተኸተበ ህፃን ክተርፍ የብሉን ማለት ዝዕድል እዚ ተመሊሱ ዝድገም ስለዘይኮነ ክተርፍ የብሉን ማለት እዩ እዚ እንተኾይኑ ከዓ ሕድሕድ ወላዲ ወይ ከዓ ሓሓቢ ኣብዘን ቀርየን ዘለዋ መዓልትታት ደቁ ብምዕሳል ነቲ ግልጋሎት ክታበት ክረክብ ፃዕሪ ክገብር ክኽእል ኣለዎ ብኻልኣይ ደረጃ ከመሓላልፎ ዝደሊ እንታይ እዩ እዚ ክታበት እዚ መጠናኸሪ ክታበት እዩ ዝሕዚ ዝወሃብ ዘለዎ ፍሪ ማለት እዩ ስለዚ እቲ ስሩዕ ክታበት እውን ከም ዘለዎ ክቕፅል ከም ዘለዎ እዚ ወፍሪ ወሲደ እየ ተኸቲበ እየ ተባሂሉ ዝኾነ ይኹን ህፃን ካብ ክታበት መደበኛ ክታወቱ ክቋረጽ የብሉን ማለት እዩ መደበኛ ክታበት በአግባቡ ምስ ሕክምና እናተራዳድአ ምስ ግልጋሎት ወሃብቲ ሓኻይም እናተራዳድአ በብወርሑ በተን ዘለዎ ቆፀሮ ክቕፅል እዩ ዝግባእ እዚ ታዩ ኣብቲ ልዕሊ ምኽታቡ መጠናኸሪ ምክንያቱ ለበዳታትን ካልኦትን ይለዓሉ ስለ ዘለው ነዚኣቶም ንምቕልባስ ዝግበር ዘሎ ፃዕሪ ምዃኑ ኩሉ መደበኛ ክታወት ክከታተሉን መልእኽቲ ክሓልፍ ይደሊ يعني لي أيت أوش حرقو أبز استوديونا ترخيكم نزهوكونا مبرهي بشم تملكت تلفزيون تقرأ زي مسكن كبرتها ولا أنا ون قاعد شخص لازقوركم زي مسكن يعني الله زخبركم تملكتنا زينات التلفزيون تقرأ حزون نقص اليوم زيناتنا كاب كتتافنو ساتلايت تلفزيون بتوسخي بفيسبوك ونيوتيوب ناب كتتافنو إن نركب بزوم استفل اليوم مرات زيناتنا كتكتاتلو بخبر عديمة ناب زغط الزينة خسكركم كوميشن سبعة مسألة أفريقيا قبل لعلي تجارون استفدت مجفعتات فتحنا تحتات النت الخرجات إثيوبيا زتوها بعيو جزاء فتح أمتن قبل نعرفهم. إتي كوميشن قبل على حزب تجري استفدت أم جبن متصري وعلى بريتوريا قبل زفر متحيزو قبل سيفيل محبر سبب تجارون قبل تجري به واسترفوا سواتن ما رد أتاتات كتأخذ متنحو على وزجبر خوينو إثيوبيا زفتح أمتو جبن عالم لخاو بحري زلو ومخانون الرجاجيسو كم تسبب جبر زجبر هايلون. ኣብ ርእሰ ከተማ ጋምቢያ ባንጁል ኣብ ዝተውሃበ ጋዜጣዊ መግለጺ ኢትዮጵያ ኣብ ክልል ትግራይ ዘጋጠመን ዝቕጽል ዘለን ሰፊሕ ክስተት ሰብኣዊ መሰላት ብዝብል ዝኸሰሰት ኮሚሽን ጉንበት 8 2017 ዓመተ ምህረት ፍሉይ ምስማዕ ምስክርነት ከም ዘካየደም ኣረዲኡም ብመሰረት ዝተኣከበ መረዳእታ ተሓታትነት ዘስዕብ ኣገዳሲ ስጉምቲ ምዃኑ ዝገለጸ እቲ ኮሚሽን ኢትዮጵያ በቲ ኮሚሽን ንዝቐረበላ ሓበሬታ ክሳብ ሕዚ ተግበር ከም ዘይከኣለት ሓቢሩም ካብ ፍርዲ ወፃኢ ዝፍጸም ቅትለት ስቅያት ጸታዊ ዓመጻት ከምውን ሰራሕተኛታት ሰብኣዊ ሓገዝ ዕላማ ዝገበረ መቕተልቲ ብመንግስቲ ኢትዮጵያ ክትግበሩ ምጽንሖምን ሕዝቡን ይቕጽሉ ምህላዎምን ዝጠቐሰት ጋዜጣዊ መግለጺ እቲ ሃገር ዓለም ለኸ ተሓታትነት ዘስዕብ ገበናት ትፍጽም ምህላዋ ዕላው ገይሩም ውዕል ፕሪቶሪያ ንጥሕሰት ሰብኣዊ መሰላት ደው ኣየበለን ዝበለቲ ኮሚሽን ኣብ ልዕሊ ሰላማውያን ሰባት ዝፈጸመቶ ከቢድ ጥሕሰት ጅምላዊ ቅትለት ጸታዊ ዓመጽ ግድድ ምምዝባል ጥሜትን ነዊሕ እዋን ዝጸንሐ ምዕጻው መራኸብን ኣገልግሎታትን ብደረጃ ኣህጉር ኣፍልጦ ዝረኸቡ ገበናት ምዃኖም ኣነጺሩም ሌጋል ኣክሽን ወርልድ ዋይድ ማሕበር ጠበቃታት ፓን ኣፍሪካን ደቪቪስ ፕሉቶን ዝተባሃሉ ማሕበር ጠበቃታት ኣፍሪካ ጥቅምቲ 2015 ዓመተ ምህረት ክሲ ምስራቶም ዘዘኻኸረ ኮሚሽን ሰብኣዊ መሰላት ኣፍሪካ እቲ ክሲ ክሳብ ውዕል ፕሪቶሪያ ዝተፈጸሙ ገበናት ዘመላኽትን ነቲ ዝቕጽል ዘሎ ገበን ዘይሓውስን ምንባሩ ጠቒሱ ካብ 2013 ዓመተ ምህረት ጀሚሩም ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝተፈጸመ ገበን ከምቶም ኣብ ካልኦት ከባቢታት ኢትዮጵያ ዝተፈጸሙ ገበናት ዘይኮነስ ኣዝዩ መስካሕክሕ ምዃኑ ዘመላኽተ እቲ መግለጺ ተጀሚሩ ዘሎ ሕጋዊ መስርሕ ብደረጃ ኢትዮጵያ ከም ዘይውዳእን ዓለም ለኻዊ መስርሕ ከም ዝጠልብን ገሊጹ
ፈጻሚት ዳይሬክተር ሕጊ አንቶኒያ ሙሉቨይ ነቲ ምስማዕ ምስክርነት ተመልኪተን ኣብዝሃብኡ መብርሂም ግፍዕታት ብስቕታ ክቕበር ከም ዘይኽእልን ኮሚሽን ኣፍሪቃ ዝወሰዶ ውሳነ ፍትሒ ኣገዳሲ ምዃኑ ዘረጋገጸ እዩ ክብላ ኣረዲአን። ዝኸበርኩም ተመልከትና ብገብረ እግዚአብሔር ኃይሉ ተዋዲዱ በደረስ ብርሃነ ዝቀረበ ጸብጻቢና ተኸታቲልና ተመሊስና ቀጽልና ድማ ጸብጻባት ቢዝነስ ዝዕለቲና ናበኹም ክነብጽሕ ድሕሪ ዝሓጻር መሰጋገሪት መሳርሕትና ክትገብሩ ሒዝልና ተቐርበ ሕዚ يمسجنا تخلتي سلام طعنا هولي زخوركم تملكتنا نزعل الزهرنا يوم زيناتات بيزنس حيزا قريبا لهون مكتتالكم عديما مربح درو بساينساو منقد انت تسرح اللوتسيتاو مخانو اب كتما مقله بتعود استوافر منسي قليزهم تمنسي كاب حد شح درو تبقيسو لعلى 9 درو نمونان كم زبقا حبيرو قبر مدن تولد مدن مستمنسي سانحيت كيرلو بالعلي 15 مليون بر اب 2012 عامه مهرات سروح زجمره فابريكا ጨርቃ ጨርቂ ሃይላይ ገብረመድህን በሰንኪ ጆኖሳይዳዊ ኩናት ብዝበጽሑ ዕንወት ስሩሑ ተጠዋቢሉ ከም ዝነበረ የዘኻኽር ወናነት ትካል ኣይተ ሃይላይ ገብረመድህን ኣይተ ሃይላይ ድሕሪ ኩናት ጽገናታት ብምግባር ብውስን መልክዑ ዳግም ስሩሑ ከም ዝጀመረ ይዛረብ ካብ ደርሆ ምርባሕ ተሓደ ዓቢ ነገር ዝሕጉሰካ ነገር مس جوابت معالي already سلام على لوزي كاتم أمرها التحسسها بطعمي خطير already فهمت سمعوا اللهم تدنسل أزيمان إسي نسدت كخيريلو أمد لاون هاللوه سممع سلام بريتوريا بزفاطرو أفافنات سلام أب كتما مقالة أب مرة حدره توافير زركب من إسيناهم تيدرسيوم كانوا جمرلو almost دارجانا وخلت عامتنا لاخذنا هنا متوسنا أوارحين نترفانا مالتيو نانا دورهم الربح كنا أتسلنا يا بتاع وتصي تامايو دليتي يا وناو سدتي نيرو كانتم خلتنا من السيات هم تنفلط أيو كانتم عزعدنا برا كونديشنو زي ترجعوا على كونتاتي نيرو أنا استمولس كل حدا عام مغنيات سيا تناي تجراي نبرة قرو ناس سلام نبرة أفافنوت تو عدنا سرخنا قرو ناس سلام أفافنوت من تيزيد كمال ليلة ياو زنجرزي دوابيله نبض سرحزك عتي مكيرة مالتيو نسدت مسافر حسيب وزن برا 8 شحبر مبقى سجيرو نفرايدر هوز جمر من سينهم حزي نبعلو تلويتو نحمش 8 سي عدل سرح زين جناين ادمان زلو اكوابي عسان سلستن معلتين غيرن زلو كاوز مصا مالتي سلازي او زلانا چقايت اولموست لاو كوابي 4 شحين ما ينقلالح مودقويه ياو زين تريون زلهم دغنا درهو ناخلت ورحيا بوفانس براون دابلنا نصوع انزلنا كاوز مصا خلت ورح غيرنا الله كواب 5 شحين نيرن تمالي ناف 3 شح قنسنالن كشيطان تودينين بوفانس زين نمتا نتقملن نقلالح بيربس طرانا نتقملن مالتي عامت كاب 300 እስከ 330 እንቁላልህ ይሄባና already مستنا يخالي طيتات كترو يتلخا تزحش واغا كترو مانم تتقامنت بقربا كرخو زخل دورهو እዩ نايتش انت شح حفا بالنعين مالتي almost او زويش تخلت عامت دارغا كبها زخل مالتي اجرا منقدناون ياو ناو كباب حموشخ زخونو قامتوخون سرحتنيات احواتنا اللونايم ازي زاغيب تخرات زيتوها بسرح بصريتن ساينساو منقدن تمريحو وصيتاون مغبار بعلو درو كاب مفراي بتوسخي نمناسي تغباراو سلطناتات يهب كمزولو يغلز افتسر او دورو زلو املاخاخطو خزله كقيرلنا انا ندلي مكنياتهم اوريدي دورو كبال خلو چنا يخل شعفري سزوصا كچن خاملي خل اوريدي بعلكم بتغبار خزر يخم ونيخم او درهم الربح چنا هملي دورو كتحمم هملي تقيل كتموت هملي تقيل كتخسر هملي تقيل إذا بقلت زراعهم وياهم سو. إحنا حموش سوات خوينا 9 دورنا معدر لنا.
ስለዚህ ብምንታይ መንገዲ ተልኻኒ ያው ብሳይንሳዊ ብዝኾነ መንገዲ ኢና ንኸይድ እዚ ዓውዲ ናብ ዝለዓለ ደረጃ ንምስግጋርን ናብ ስደት ዝውሕዝ ዘሎ መንእሰይ ኣብ ዓዱ ሰሪሑ ክልወጥን መንግስቲ ብትኹረት ክሰርሕ ይፅውዕ ኣብ ባሕሪ ናይ ድራር ዓሳ እናኾኑ ንረከብ ኣለና እሞ እዚ መንግስቲ ዓብዪ ጠመተ ገይሩ ተትሰርሕ ምክንያቱም ወለዲ ወጣት ናይ ሓንቲ ዓዲ ዓንዲ ሕቆ እዩ ዕድል ስራሕ ዝተፈጠረሎም መናእሰይ ብወገኖም ሞያን ዓቕምን ፈጢሮም ባዕሎም ዝውንንዎ ትካል ንምፍጣር ከም ዝረባረቡ ይገልጹ ንኣወሰልጤና ተለኹም ናብ ስራሕ እዚ ንእሽተን ብተግባር እውን ምልማድ ይሕሽላ ናብ ስራሕ እዚ ኣትየ ማለት እዩ ኣብኡ ዝተወሰነ ረኻዝ ኣቶ ሓደ 4 ወርሒ ካብ ገይረ ኣለኹ ዓብዪ ዕላማ እዩ ዘለና ቀናው ዝኽሰርሕ እዚስ ትምኒተ ኢና በቃ ዝኽሰርሕ ሓሳበይ ሓሪፍ ክልተ ወርሕና ጌርና ናብዚያ ሓሪፍ ይፅቡቅ ካብ ስደት ኣብ ገዛ ከምዚ ንእሽተን ጀሚርካ ላዕልካ ትኸድ ኣብ ገዛ ሓሪፍ ጊዜያዊ ምምሕዳር ንትካላት ኢንዱስትሪ ትግራይ ፍሉይ ጠመተ ብምሃብ በቲ ኩናት ዕንወት ንዝበፅሖም ኣካላት ደገፍን ክትትልን ክረኽቡ ክገብር ይግባእ ኢሉ ኣብ ማኒፋክቸሪንግ ኢንዱስትሪ ዝተዋፈረ መንእሰይ ቢሮ ኢንዱስትሪ ትግራይ ብወገኑ ሰብ ሃፍቲ ንዘልዕልዎ ፀገማት ንምፍታሕ ምስ ዝምልከቶም ኣካላት ፌደራል ይስራሕ ምህላው ገሊጹ ኢየሩሳሌም ገብረ መድህን ተወሳኺ ሒዛላ ብልዕሊ 15 ሚልዮን ብር ኣብ 2012 ዓመተ ምህረት ስርሑ ዝጀመረ ፋብሪካ ጨርቃ ጨርቂ ሃይላይ ገብረ መድህን ብሰንኪ ጆኖሳይዳዊ ኩናት ብዝበፅሖ ዕንወት ስርሑ ጠጠው ኣቢሉ ከም ዝነበረ የዘኻኽር ወናነት ትካል ኣይተ ሃይላይ ገብረ መድህን ኣይተ ሃይላይ ድሕሪ ኩናት ጽገናታት ብምግባር ብውስን መልክዑ ዳግም ስርሑ ከም ዝጀመረ ይዛረብ ካብ ሰብ ካፍትን ተለቃቂምና ገንዘብ ገለታት ጌርና ንሽተይ ዋላት ስራሕ ዕድል ንፍጠር ንሕልናና ንሽተይ ተተረጋጋዕና ካብ ሓሳቡን እንተድሓና ኢልና ነበር ኣዝስ ኡል ብከፊል ይሰርሕ ለሎ ማለት እዩ ን40 ዝኾኑ ወገናት ድማ ዕድል ስራሕ ከም ዝፈጠረ ይገልጽ ሕዚ ብቆንቲ 35 ሰራሕተኛታት ኣለውኒ ብጊዜያዊ ደሞ ከም ትዝረኽቡ ሕዚ ማለት እዩ እንዳተራገፈ ዝነበረ ፀዓንትን መውረትን ደሞ ሓሙሽተ ጠቅላላ ኣለዎ ማለት ጠቅላላ ናብ 40 ሰራሕተኛታት ኣለና ማለት እዩ ዕድል ስራሕ ዝተፈጠረሎም ወገናት ብግዲኦም ብዝተፈጠረሎም ዕድል ተጠቀምቲ ምዃኖም ይዛርቡ ካልዚ ምስራሕ ያው ንባዕልኻ ብኢኮኖሚኻ ምባል ምልዋጥ ናብራኻ ምድፋዕ ኣነ ብዝርብሖ ደሲ ጽቡቕ ውፅኢት ኣለዎ ስደት ጽቡቕ ኣይኮነ ዓድኻ ምስራሕ ይምረጽ የብል ኣነ ኣየበኩል ማለት እዩ ስደት ምንም ትርፊ የብሉ ትርፊ ህይወትካ ትስእን ቤተሰብካ ትገድር ዓድኻ ኮንካ ስራሕ ይስመሉ እዩ ንትካላት ኢንዱስትሪ ትግራይ ፍሉይ ጠመተ ክወሃብ ይግባእ ዝበለ ኣይተ ሃይላይ ሰብ ሃፍቲ በቲ ኩናት ዝበፅሖም ዕንወት ክሓውዩ ልቓሕ ዝረኽብሉ ባይታ ክመቻቸው ደገፍን ክትትልን ክረኽቡን ይግባእ ኢሉ ፋይናንስ እዩ ና ፋይናንስ ተቋማት ብሙለን ጠጠው ኢለን እየን ዘለዋ ስለዚ ልቓሕ የለን መንቀሳቐሲ የለን ዝኾነ ይኹን ስራሕ መካየድ ይኹን ጥረቕሓ መግዝእ ብጣዕሚ ዓብዪ ችግር እዩ ዘሎ ስለዚ بزي فاينانس دمو داميو سلازي بزي فاينانس دمو يتم كتبصح يتم كسرع يتغلي مالتي مس انفراستراكشر تحاز مس مبراتني عاوي صقم مبرات مقررات قطري صفر يولي عامل يشجرنا على اللي بايزوي مبرات مقررات ازيل كما بالي كالي او سوم اللي تطاري بتاع شجرينا نصرف زلنا او سوم استطارين ዋጋ መብራት ወነት ኢንዱስትሪ ዝምጥና ይኮነን ብስሩ ማለት ምክትል ሓላፊ ቢሮ ኢንዱስትሪ ትግራይ ኣይተ መሓሪ ገብረ ሚካኤል ሰብ ሃፍቲ ዘልዕልዎም ፀገማትን ምፍታሕ ምስ ዝምልከቶም ኣካላት ፌደራል ይስራሕ ምህላው ቢሮ ኢንዱስትሪ ትግራይ ምስ ማሓወር ወረዳን ከተማን ኣብ ዘሳለጡ መድረኽ ምግላጾም ይዝከር ዝኸበርኩም ተመልከትና ሕዚ ድማ ኩነታት ሸርፍ ወፃእ ዘር ሰደቃ ንክትከታተሉ እንግደኩም ሰላም
زيناتات بيزنس تخطاتيلنا تمليسنا زخبركم تملكتنا حزرما ناب صبصبات سبورتنا كنسجر صبصبات سبورت وش تعدن وصان بكبرهم تسفاي كقربي سناي مكتال يمسكنا تغلطي دحنا صنيعكم زخبركم تملكتنا صفر لنا وش تعدنا وصان صبصبات سبورت كاب تلفزيون تقرينا بخم زغرب له جزائر تركيبنا مكتالكم مقدم يمسكن كفل كتماتن ورداتن تقري ساتفالو صنعها بكتما مقل استقيد شامبيونا دارت مفصم تاريخيبو بمسرزي بدك انسيا بزنبر امرها قبري كفل كتما قدامي ويانا وردا 7 درتان يونيفرس مقلن بقدم صعب كاب قدامك صافصا رجاب محزازي منالوا بتماصالي بدك تبعات كايده بصنع ودير توني كورو قدام بمخان شامبيون كخون كلو كفل كتما قدامي ويانا يونيفرس مقلن دما ان توني كورو بمصعب كلاين صاصين درجه رقيبهم بولقا بزنبر نحن قبر كاسا كمدما سامي لقبرز غابير كاب توني كورو قدامي كلاين درجه دسالني قبر مسقل دما كاب كفل كتما قدامي ويانا صاصاي درجه امريكا بزازيمم بدك انسيو مراف فايله كاب يونيفرس مقله ماليت يالم كاب وردا تحتاي ماچو فردوس محمد كاب توني كورو قدامو سلسقوينن زازيم منالو أب تقرأ بستقيد شامبيون أو بشكلتها ماونتين شامبيون كوينا زازمة تقدمت بشكلتها الليني برهانة أب دو أفريقيا سلطنة موسى رغبة تعدل نقيت رفات كالات نور كصبات حاجز قبر لا حديثها لا يارد قبرز كبير بروفيشنال تجاتي تلكون يلعرني راح أزلقن بقى لهم متاتي تأجع عنده هو اللي يحسن هم إلى رأسي سلامون كبتعمل فورنا سايكل نيرني كاسكا حزلة قصر اللي دليل أب تقرأي صحتي لهم أب زرعي ودرات بشكلتها سجنات ويدما ماونتين شما أب كدمي تزتكاسن بقعتها نادم غزمة زلون إلا نبرهنهم مس بروجكت مول برهان هاي لماريام دما تسلطن إلا ني أب زود درعمة تسبق عقم خمس رأيت تزارب سلط أنا بزول وصوركم متن حارف وتيتنا متأخمت إيه أو أقسم وتيتنا متأخمت إيه عندنا أنا متأخمت إيه أو ولا يتخيدله هم عندنا خلت جزء عندنا ناكله خلاص يوتينا هنا حارف وتيتنا أنا بسلط أنا توهنا يمتن سلسر حارف وتيتنا نتينا ببقعة كلتن إذا تغلدميت زتعمامن أسلطانيان ونانين بروجكت بشكلتها مول برهان هاي لماريام كلهم استساتفت لهم ودرات زعمت بعوت يا زازي ما يبل إلا نبرهانو يا مول برهان هاي لماريام بروجكت بشكلتها تغلدميتها خوينقنا أبزع عمت زجبرته وتيت أب كلن وردات قدامي زازي ماتو سازي بزي أقطامي إلاني نفعتي جوزت ولا داريتها إذا سجنتر يوزلا بلوت بقعات استعذبه حبرة بشكلة عالم ويد ما يسعي نبدو أفريقيا زركب مأخلو نزبلت أسلطنا عادي موالم يخند أمبر إلاني نبز مأخل كتوقعز زلني فاينانس عقمي تحت بمخانن أتسلطنا نبوزحات سجنات أفريق خفت بمخانن حاجة زيت قلب تبل كل الماونتين مجمرة مخفت يكون على نجرله نعيا أو كله كجني كعبي خل أو زي عبيتي اللي بق أبوز حوتيت تنس أنا ولا عويت سلالي لز فيدريشني حجزنا زمت إن للعد لو ساوث أفريقيا الكاد للني حجز أرشي ولدي سقماتيهم نعيا له هون لو على مصدرنا وعنا لنبله فزلا وزلا أو تكريتي بمسألة له حجزني لكيليا نايت صباح بعد تسفان عقمن بشكلتها تجري إلا نبرهانو بسنك فاينانس أو حترت كاب سلط أنا خيت ترف عقم زلوخ حجز أوعيتها سلطاني مول برهان هاي لمارياميم إذا هتنزع أو عدل ناي ساوث أفريقيا سلطنة سلزمت الله بزقات أمي نقلني برهانو ترانسبورت ناب ساوث أفريقيا بعد الخيل كي كتمتي تباهي لالا سلزي أب سان جنزب زخنة زي تودادرت له تتريفا ناتا ولا عدل ندحرت كوبس سلز خيل تسفى نخيت قرط بزقاتامي أو زملكته أكل كله حجزا صاوعته يقرب تغددميت إلاني برهانو بسجنات كاب UCI عدم سلطنة زرخبت فلاميتي توداداريتام بغي زمناوي اللي على المتنين بانا دريفل باسينج شوتينج قالينا دسالي كهامز تريو لكم دخول ناقر دسالي اوكي انا الجات كلمه هم من داي كوندلي او وشت عادي هم اماني الى قرم كايل كوندلي
ትሬኒንግ ብደንብ ወሲዳ هم አሌክስ ተሰማ ካውሽጣት ካውጫደ هم ቫን ዳይክ ኮነልል ኣብዚ ዓበይ ደረጃ በፂሓ هم ኣብ ትግራይ ተኾነ هم ያሬድ ብርሃኑ ኣብ ውጪ ግዛት ተኾነ ሃኒ هم ክርስቲያኖ ሮናልዶ ልኾን ዝደሊ ጠንኪረ ሰልጢና ንዓደይ ስመ ፀዊዐ ከም ያሬድ ብርሃኑ ክኸውን ደሊ ከም ውሽጢ ዓዲ ካብ ወፃኢ እንደገና ከም ሰርጂ ራሙስ ክኸውን ደሊ እዚ خبركم ተመልከትና ፀጥታ ስፖርት ብምክታል ሓብሮ ወፃኔ ስለ ዝነበረና መስግን ናብ ተqalቴ ክምልሰኩም በወገነይ ሰናይ ግዜ زخبركم تملكتنا على توزيناتنا نابز زازمنا تلفزيون تقرأ مريضكم مثل التكتات والكبرات هابلنا ببزلهم سنجزم